اُبھرسیں صحیح نال؟ ہاں، کیوں نہ اُبھرساں؟ اتھاں نہیں کھڑو، اتھے ہو۔ اڳوں ٹریکٹر توڑ ونڄے، چھکی ونڄے۔ نہیں، حالے تاں سسٹم ٹھیک کریندے پئے۔ ہاں، سسٹم ٹھیک کر۔ اے کتنے لڑی ہوندے نا؟ 1200۔ اے سائیں کتنی ہے آؤ؟ اے کتنی ہے؟ اے تقریباً ہوسی 900 گݙی ہے۔ او پرلے ساری چا کے نہ آؤ۔ تھوڑی تھوڑی تے 1000 گݙی ہے۔ اودے چوں 150 گݙی او پئی ہے، 650 پئی ہے اوروں۔ پہلے پھیرے چ لݙی سے 1150۔ اچھا، او پرلی آئی 2035 گݙی ساری۔ 2035 آئی نا، اودے چوں ترائے پنجے دیاں بچیاں پئیاں، 150 او تے 1150 پہلے پھیرے تے چاڑھے سے اوروں۔ اچھا۔ اتھاں 650 بچا پیا، 800 گݙی بقایا بچی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک طبیعت سے؟ ٹھیک ہے، میں ہاں محمد اکرم، تہاݙے ݙیہدے پئے یوٹیوب چینل قصوری منڈا۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن پریس کرو تے آل تے کلک کر گھنو تاکہ اساں جیڑھی ویڈیو موجود تھئی پہنچ ونڄے۔ استاد ہݨ ٹھیلا ہݨ لیندے پئے۔ تہاکوں اساں بیک کیمرے تے ݙکھیندے ہیں۔ دوستو، ہݨ لا چھوڑیندے پئے۔ استاد ویندا پیا، اساں ایندے پچھوں نال نال ویندے ہیں۔ ہاں، پائلٹ ہݨ شروع تھیندا پیا، ہولے ہولے گݙی سٹارٹ کریندا ہے۔ استاد ٻہہ ڳیا ہݨ۔ ہاں۔ روئی آندا ہے بھائی۔ دوستو، ٹھیلا اچھا تھی ڳیا ہے۔ خدا دا ناں واہ سئیا، ہاں۔ شکر ہے توں ڄم پیا پاکستان۔ اے ساری کݨک دوستو ڈھک ڳئی ہے۔ اے راتی تھریشر لیسوں، سویرے توڑے اچھی ہوسی۔ اچھا۔ ہاں۔ اے تہاݙا بھوں ہے؟ اے ساݙا بھوں ہے۔ کݙاں لائی نے تھریشر؟ تھریشر پچھلی رات لائی سے۔ اچھا۔ واہ۔ ہاں۔ بھوں چائی کھڑا سارا۔ بھوں سارا سانبھ چھوڑے۔ اچھا۔ اساں رے کݨک ڈھکدی ودی۔ کتنے بوریاں کڈھ چھوڑیاں؟ 35۔ 35 بوریاں؟ ہاں۔ تے کتنی کݨک پئی ہے؟ تقریباً حالے ٻہوں پئی ہے۔ ٻہوں پئی ہے؟ ادھ کول تاں ڈھک پئی۔ اچھا۔ ہاں۔ او بوری کیویں دی تقریباً؟ امید ہے۔ ساری اپݨی ساری؟ ساری اپݨی۔ ہاں۔ کیا شے لݙی ودا؟ اے کتھوں کپی ہے؟ او ڈھنڈ دی مڑ تے ٻوٹا کھڑا ہے۔ اچھا۔ تھوڑا رہ ڳیا۔ اچھا، ماݨیاں نال لیندے ہو؟ اچھا۔ خیر ہے۔ ہاں۔ ٻاہر مہینے جو کوئی ترقی کرو۔ اتھاں ہی ودے آؤ۔ ہاں، ہݨ بس بند کر۔ میں ویندا پیا۔